أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 2 سورة البقرہ آیت نمبر 190 کی مشق کرتے ہیں۔ وَقَاتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ الَّذِينَ يُقَاتِلُونَكُمْ وَلَا تَعْتَدُوا إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْمُعْتَدِينَ. وَقَاتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ الَّذِينَ يُقَاتِلُونَكُمْ وَلَا تَعْتَدُوا إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْمُعْتَدِينَ. واو زبر وا، قاف زبر الف قا، وقا تا زرتی لام پیشوالو. وقاتلو فا زیر یا فی، سین زبر سا، فی سا، با زیر یا بی، فی سبی، لام زیر لام لیل، فی سبیل، لام کھڑی زبر لا، فی سبیل اللہ، ہا زیر لام ہل، فی سبیل اللہ، لام زبر لا، دال زیر یا دی، فی سبیل اللہ الذین زبرنا، فی سبیل اللہ الذین. وقاتلوا فی سبیل اللہ الذین، یا پیش یو قاف زبر الف قا، یقا تا زرتی، یقاتی لام پیش والو، یقاتلون زبرنا، یقاتلون کاف پیش میم کوم، یقاتلونکم. واو زبر وا، لام زبر الف لا، ولا تا زبر عین، تا تا زبر تا، تا دال پیش وادو، تعتدو. الف زین نون، ان نون زبر لام نل، ان لام کھڑی زبر لا، ان اللہ زبر ہا، ان اللہ، لام زبر الف لا، یا پیشو لا یو، ہا زیر باحب، لا یحب، با پیش لام بل، لا یحب، میم پیش عین معتا زبر تا، معتا دال زیر یا دی، معتدین زبرنا، معتدین. وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. آئے ہم اس آیت کی تلاوت کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين.
وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।